دادستان کل تاجیکستان ضمن نشست خبریش گفت که با وجود تقاضای سازمان‌های بین المللی حقوق بشر، زید سیدوف و محمد علی حییت را تاجیکستان از محبس آزاد نمی کند. یوسف رحمان دادستان کل تاجیکستان به خبرنگاران گفت زید سیدوف سابق وزیر صنعت، صاحبکار شناخته تاجیکستان و محمد علی حییت معاون رئیس حزب نهضت اسلامی تاجیکستان جنایت‌های وزنین صادر کرده در دایره قانون‌های کشور مجازات شده اند. وی تاکید کرد از این لحاظ این دو نفر به هیچ وجه از محبس‌های تاجیکستان آزاد نمی‌شوند. باید قید کرد که سنخهای 2 و 3 ماه جاری در شهر ژنو نشست 126 کمیته حقوق بشر سازمان ملل متحد برگزار شده. حکومت تاجیکستان درباره کارهای انجام شده در سمت رعایت حقوق سیاسی و مدنی مردم گزارش داد. یوسف رحمان در این نشست خبری بابت زید سیدوف وزیر سابق صنعت گفته بود که دادگاه همه گناه‌های او از جمله دزدی پول دولت، تجاوز به ناموس و تقلب کاری زید سید را ثابت نمود و برای همین به زندان محکوم کرد. او گفت در این راستا آنها درخواست کمیته حقوق بشر برای به اعتبار کردن حکم زید سیدوف را اجرا کردن نمی توانند. اما محیدین کبیری رئیس حزب نهضت اسلامی تاجیکستان ضمن یک مصاحبهش با پیام در حاشیه این نشست گفت که پرونده محمد علی حییت و زید سید را طوری نزدیک به 2 سال سازمان ملل متحد سنجیده بیگناهی آنان را به اثبات رسانیده است. او گفت دیر یا زود اگر حکومت تاجیکستان قرار سازمان ملل متحد را درباره آزادی این 2 زندانی سیاسی به اجرا نرساند، به تحریم‌های سیاسی و اقتصادی گرفتار خواهد شد. در سطح بین المللی اثبات شد که محمد علی حییت، زید سیدوف، بزرگ مهریاروف و حالا پرونده 11 نفر از دیگر اعضای رهبریت حزب نهضت اسلامی تاجیکستان هم در مرحله بررسی است. اینا بیگناه هستند. یعنی برای جهانی این اثبات شد که اینا گناهی ندارند و اینها باید آزاد شوند. اما آنه که طرف تاجیکستان این قرار را رعایت نکرد برای تاجیکستان پیامدی حقوقی مستقیم ندارد. یگان نهاد بین المللی نمیتواند تاجیکستان را برای این رعایت نکردن پیشنهاد سازمان ملل مستقیما جزا بدهد. اما این همش در نهایت کار جمع میشوند و تاجیکستان جزء کشورهایی میشود که قرارهای سازمان ملل را رعایت نمیکند، معیارهای بین المللی را رعایت نمیکند، حقوق بشر پامال میشود و این غیر مستقیم در مسئله کمک‌های به تاجیکستان، در مسئله گرفتن گرانت‌ها و در مسئله وارد کردن تاجیکستان، البته مسئولین تاجیکستان به این یا نمود تحریم‌ها مساعدت میکنند. بنابر همین من فکر میکنم که رسیدن پرونده زندانیان سیاسی به سازمان ملل و این قرارها خیلی اهمیت سیاسی و اهمیت بین المللی دارند. همچنین نادیژدا عطایeva پرزیدنت اسوسیاسیون دفاع حقوق بشر در آسیای میانه میگوید در کمیته حقوق بشری سازمان ملل متحد بهترین کارشناسان در نتیجه کنکورس به کار جلب میشوند. پرونده از جانب کمیته حقوق بشری سازمان ملل متحد به طور جدی بررسی می شود. از این رو اگر توصیه سازمان ملل متحد مورد اجرا قرار نگیرد، این کشور خود را گرفتار تحریم ها می کند و جلب اینوستور به این کشور مشکل می شود. Таджикистан, как и любая другая страна, которая ратифицировала международные соглашения в области прав человека, она же добровольно таким образом берет на себя обязательство выполнять эти условия конвенции. Так вот, если страна не выполняет эти условия, следовательно, эта страна теряет доверие. Значит, в эту страну вкладывать инвестиции нельзя. Там, где не соблюдаются права человека, там нет гарантий конституционных прав, и, следовательно, ни один инвестор туда не придет. И это ведет к тому, что появляются политические заключенные, политические беженцы. Эта страна попадает в ряд стран, как Северная Корея. Понимаете? То есть репутация этой страны становится крайне низкой. И если этот режим, политический режим, который нарушает свои же обязательства, попадает в такую ситуацию, то, следовательно,
возникает угроза, поскольку в этой стране обязательно будет радикализация. Поэтому возникают политические санкции по отношению к таким странам. Понимаете? Это очень плохо. Когда политический режим и власть теряет доверие, это очень плохо. Комитет ООН по правам человека представляют 18 независимых международных экспертов. Понимаете, это люди, не которых правительство выдвигает, а их выдвигают на конкурсной основе как самых лучших международных экспертов. Они абсолютно независимы от всех правительств, они опираются только на свои профессиональные знания. И вот эти 18 экспертов принимают решения. И они приняли решение в отношении Зайда Саидова и других, да? И если в отношении этих людей принято решение пересмотреть или отменить приговор, и пересмотреть его и так далее, то Таджикистан, ратифицировав эту конвенцию, обязан это сделать. А если он этого не делает, то я вам уже объяснила еще раз, да, что возникает политическое, недоверие к этому политическому режиму, и уже как самая высокая степень недоверия – это санкции. یادآور می‌شویم که یک سال پیش سازمان ملل متحد به حکومت تاجیکستان 6 ماه مهلت داد که محمد علی حییت معاون رئیس حزب نهضت اسلامی تاجیکستان را بدون قید و شرط آزاد نماید. این مهلت در پی خلاصه گروه کاری سازمان ملل متحد عاید به بازداشت‌های خودسرانه صدا داده بود. علاوه بر این 17 سپتامبر سال 2018 در 39مین نشست شورای حقوق بشر سازمان ملل متحد میشل بچلت کمیسر عالی حقوق بشری این سازمان حکومت تاجیکستان را برای نقض حقوق انسان و تعقیب فعالان سیاسی مورد تنقید قرار داده، مخصوصا از مسئله محمد علی حییت و خلاصه گروه کاری یادآور شده بود. او گفته بود: 4 ماه پیشتر از این در ماه می سال 2018 یک گروه کاری سازمان ملل که پرونده های بازداشت های خودسرانه در کشورهای جهان را تحقیق می کند به این خلاصه رسید که بازداشت محمد علی حییت یک عضو ریاست حزب نهضت اسلامی غیر قانونی بود و از این رو او باید آزاد کرده شود. اینچنین از سپری شدن مهلتی که کمیته حقوق بشری سازمان ملل متحد در رابطه با آزاد کردن زید سیدوف تاجر موفق تاجیک به حکومت تاجیکستان داده بود خیلی گذشت، ولی زید سعید هنوز در زندان است. این در حالی است که کمیته حقوق بشری سازمان ملل متحد در خلاصه خود نوشته بود حقوق زید سیدوف به آزادی، گردهمایی و تأسیس حزب سیاسی، حق او به تفتیش بدون ممانعت و محاکمه عادلانه پرونده اش زیر پا شده است.